إذا سورة ما إن شاء الله إشياء يكنا ندين ديا تا اللہ تعالیٰ مار کستنے اشاں صحیح معنی اندر یاد کرنا توفیق عطا فرمائنی. سورة الفیل مکیہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الم تر کیف فعل ربک باصحاب الفیل. الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول. نی روان گیا گریش کو نہیں. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول.